دمادم مست کلندے دمادم مست کلندر دمادم مست کلندر دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر عمر دا دو نمبر عمر دا دو نمبر عثمان دا تیجا نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر حق چاریا زندہ با حق چاریا زندہ با حق چاریا زندہ با حق چاریا زندہ با دمادہ مست کلندر صدیق دا پہلا نمبر دمادہ مست کلندر صدیق دا پہلا نمبر پہلا خلیفہ یارو صدیق اکبر پہلا خلیفہ یارو صدیق اکبر یار غار میرا بیڑا تیرا جیتے جان وارا یارا تو اینا چارا تو میری بگڑی بنا دمادہ مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر عمر دا دو نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر بولو حق چاریا حق چار یار زندہ با حق چار یار زندہ با حق چار یار زندہ با دو جا خلیفہ یارو مولا عمر ہے دو جا خلیفہ یارو مولا عمر ہے نام عمر دا لے کے شیطان سا جند جانوارا یارا تو اینا چارا تو میری بگڑی بنا دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر عمر دا دو نمبر عمر دا دو نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر حق چار یار حق چار یار زندہ با حق چار یار زندہ با تیجا خلیفہ یارو مولا عثمان ہے تیجا خلیفہ یارو مولا عثمان ہے صدقہ عثمان کربا خیا جیت جانوارا یارا تو اینا چارا تو میری بگڑی بنا دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر عمر دا دو نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر حق چار یار حق چار یار زندہ باد چوتھا خلیفہ یارو مولا علی ہے چوتھا خلیفہ یارو مولا علی علی چوتھا خلیفہ یارو مولا علی ہے چوتھا خلیفہ یارو مولا علی ہے نام علی دا ہے رد بلا جند جانوارا یارا تو اینا چارا تو میری بگڑی بنا دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر عمر دا دو نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر حق چار یار حق چار یار زندہ باد
میرے ساتھ مل کر آپ نے پڑھنے ہیں، اس کے بعد انشاءاللہ حافظ صاحب پڑھیں گے. محبت سے حق چار یار زندہ باد، صدیق عمر عثمان حیدر، صدیق عمر عثمان حیدر، صدیق عمر عثمان حیدر، صدیق عثمان حیدر. صدق و عدل و کرم و ہمت میں چار سو شہرے ہیں، ان چاروں کے صدیق عمر عثمان حیدر، صدیق عمر عثمان حیدر. چراغ و مسجد محراب و منبر کون؟ صدیق عمر عثمان حیدر، صدیق عمر عثمان حیدر. حق چار یار با حق چار یار، نعرہ تحقیق.